او پاولي! ها ماسي. اڙي امڙي، هڪڙي ته مهرباني ڪر، مان کي کنڊ جو ڪوپ ته اڌارو ڏي. امڙ دڪان بند لڳو پيو آ، ۽ کلي دڪان ته حاضر اکين سان ڏئي وينديسانء. ماسي، اهو دڪان آهي سرڪاري پرائمري اسڪول، سدائين بند. اهو دڪان ڪڏهن به ڪونه کلندو، ناهي تون اڌاري شيون واپس ڪندينء. امڙ هاڻي دڪان منهنجي ابي جو ته ناهي. هاڻ مالڪ کوليندو ته مان اتان وٺي توهان کي ڏيندس نه، ڀلا مان ڇا ڪيان؟ ڪلهه کان وٺي ٻه ڪوپ کنڊ جا ۽ هڪ ڪوپ گيهه جو وٺي وئي آهين. پهريان اهي ته واپس ڪر، پوء ٻي کنڊ اڌاري وٺجانء. هل هاڻي، جهاز ٿي، ڪونهي کنڊ، نڪر ٻاهر. مائي نه ٿئي کنڊ ڏيڻي ته نه ڏي، باقي بيعزتي ڇو ٿي ڪرين پئي؟ ننڍي وڏي جو لحاظ ته سک. سيٺياڻي سر ڏيندي آ، سر ناهي ڏيندي ڪنهن کي به. بيعزتي ٿيندي آ عزت وارن جي. ڇو؟ مان عزت واري ناهيان ڇا؟ ايترڙيء عمر ۾ ٻن مڙسن جي زال آهين پوء به مان بي عزتي آهيان تون عزت واري. خبردار ماسي گار نه ڏي. امڙ مان ڇو گاريون ڏينديسانء؟ اها گار ته توکي حوالي ٿو ڏي پيو. ٻه مرد تنهنجي مڙس هئڻ جي دعويٰ ٿا ڪن پيا. ميار وري سيٺياڻيء جي مٿئون. اڃا به امڙ تون پاڻ کي عزت واري سيٺياڻيء کي بي عزتو ٿي سمجهين؟ سيٺياڻي، ڏس مان چوانء ٿي بس ڪر. اڙي بس ڇو ڪيان؟ ها؟ ڇا جي لاء بس ڪيان؟ مان سچ ٿي چوان، سچ ٿي چوان. مان کي سچ چوڻ کان ڪو به روڪي نه ٿو سگهي. ها. مان توسان عزت سان ٿي ڳالهايان، تون وڃين ٿي وڌندي. واهه واهه جي عزت ڪئي ٿئي. ها، ڪونه کپي مون کي تنهنجي کنڊ. ڇا آهي؟ ڇا تي ايترو وات ڪيو اٿئي؟ مائي آهين جي چچڙ چنبڙي پئي آهين. منهنجي ڌيء کي اڪيلو ڏسي نڪر ٻاهر هتان نه ته ٺوڪيانء نه ٻارا. مان توهان ٻنهي کي پڄڻ جوڳي آهيان پر معاف اٿو ڇا ياد ڪندؤ؟ اڄ منهنجو جهيڙي جو موڊ ناهي. وڃان ٿي. باقي ايندڙ قسط ۾ توهان کي مان ٻڌائيندس. ها. ها ها هل هل ڏسنداسين ڪهڙا ڦاڙها ٿي مارين. او ٽوني ٽوني منهنجي هڪڙي ڳالهه مڃ او چريا هي ڳوٺ ڇڏي ڀڄي وڃ. اڙي حوالي ڪهاڙي کڻي توکي ڳوليندو ٿو وتئي پيو. اوئي اسان ڀڄڻ وارن مان نه آهيون اسان اڏامي زو ٿيڻ وارن مان آهيون. جيڪڏهن ڳوٺ ڇڏي نٿو سگهين ته ڳوٺ ۾ لڪي وڃ، نه ته حوالي هٿان مفت مري ويندين. اسان لڪڻ وارن مان نه آهيون، اسان ٻانهون ٻڌي جان ڇڏائڻ وارن مان آهيون. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.